أحواتنا حدا بفلي لقنا قصل كل يخل أكتوال نحنا زين رد الأنجل كل يخل ما نيجاتيف سلالو قاعة أفكاري كل الستوري دوم زعاوي ومبزح مكراز رخو استأثروا شمتم عزي تقراوي لبهال سامني وحدا له تيك توكر تعمل جقنا حونا هادي سابع عبايب عمي غيرنا له كلهم حاوسنا نفرجهم زي حر جزء خدتنك أقول زقبنا نقرت أيو ليكون زرواس بسمعت يورور الخف تحت حمكامه نخلو تفرجوا كاو السقالة مكفانتنا خيقنا أتنكقنا الحساوي ودي اللي خيقنا له نعم نورها يا ثانك يو كيف أتصل دابتر غورو كوبي لينك لغورو زغازا كوبي لينك غورو لو ريبوست لغورو نحرقها تلسل لقاعد بيتي أنا حق المزراب كابناي مريماويت ملعلي نايزابزي أو تيك توك كيبي يقرتا لداني تيو ولا يورد نمو فرل داني تيو ماشي أنا خورد يتنا كلهم لو يريدون سو صحاوبة انتايمو دارقا كلهم مراحتي يترفو دقفتي يترفو نوي حمتات كلو تصنحو حسابي أو تقرأي مالك تقرأي بزي فلتوسي درجة وتيوملنا بمسواتي واقع بمخفال بمكلاس بمقدال درجات هاتو تيوم أغميتهم زعرفوا سواتيهم مراحة عقوحات مالتي زي كفلت كغلالو كساب حزي بقى زيت حقيقة تحساسوا قالوا بقى ما عندي سيتنا يتقرأي بقى بتقرأي سي حلفي زخفل محبر السب حلفي استقال حلف استقالسه كم زلوا تغيروا نخ حسب التحساسات فتيروا يا بتقرأي ناي مغلى يتلعيلو مغلى سلسلة على مبر ولا نخلي خبابكم يمزلوا مكان نحنا هنا حلف خفيلنا نحنا هنا تقالسنا نحنا هنا وقا خفيلنا لا توهلنا اللي حبينا انتاي فلتكم كم يلوم كم زارو زنيهم إذن من تاي قبر يفلتيو عرسو زخالة خالي بوليتيكاوي اندمتالو من تاي نحنا هنا وقا خفيلنا زبلة حساسوا نحر نداسرو زمتيهم التهزبي تسلطان نعوم تراي كم زقبا غيرو نخوسدي بقى نخحسوي نورمالايز نخغبروي اب سلطان زلزلو سي واغا زلزخفوليوم حلفهم زلزخفوليوم زبل سمعت نخحدر زبل تحساسوا نخحدر بقى محلو سلطانهم يمزغبروا بقى نخيتوقسم نخيتنقفهم نخيتقاومهم بقى نسومكو حمشتدقم كم زغبركم نسومكو حواتهم كم زسوقكم نسومكو ندابلك كم مشم مختقمو مالتي مسواتس محلو سلطان جين تحكم السديو انت الكايكونن تحكم السيكونن نحنا بنفلطو ملا تقراواي تعلامة امين اللي امن اللي مزيقدس كابچاف تلاعيلو مسوات خفيلي تقاليس يتقاديلي كل عينة واقع خفيلي كل تقراواي اذا امن اللو نزيل ابزي اسي كباب اختفلي لا يتخيل حزب اختفلي لا يتخيل بمن ملكي مرداتا ونجبتون يلا تزبزحنا هو حد قافكن كوم يزامن بك زخون خبابس حلفي بك خفتو خالي تقراوي حلفو واقا خبز خفله بك توم حجز له مرحتس كافتو خالي تقراوي حلف مسوعات خمس خفولو غيرو زوسد بك زعمن تقراوي له ازي كتفوتو تقول لكم الله يميل زعمن ولا حج قرف قوتنا حلف 17 عامه بو ولا زنا يحز كوي تحزينا يجنا سداوي كنات درجه وطيم لاكو زبزح اذا سو اجل خبابيو كان اي اجل سالسا اجل رابح اجل ناولو درجه زوصلنا كنا هو حدك تتقراي زبلكم مشكتو كوي شم كوي مشكتي نبوليتيكوم كله خلو تقراي مزولها حبيرنا تسوينا حبيرنا غسيلنا حبيرنا خمس خفيلنا قال مزولها وشت قل انتاي كم تسرحوا رايو مريماويت
سويلك خبادو مريت تلعيلا يكونتنكم إلا نايت تحساسبات صلوتي أنا ساون بك صلوتي أنا نايت تحساسبات صلوتي ما رماوت سلستزاروتو يمبر بعبيتو مرحتسكم يوم زحسوك يقولكم الله وكم يوم بك زعمو عندما رماوت كوينا بعد منجوري نزرعنا عندما رماوت كويا بعد دبرتي نزرعنا يوم قال محتت غوري كون تتحساسوهم كاب حدا يزقدح حدا يوم بك هذي كيدو بعد ميزان زباله سباتون اندامتا كباب زعقل استخبر حزبي زلو خبابي كويحا اندابلا انداصوع بعلي كويحا بازوي كاب قدم بقى كاب قدم زغونه تقوامه انت ترايو مغله ودو كويحا يوزبل شميز لطفو بقى ودي درغز بالشميز لطفو او كويحا ناي درغ معسكر سلازنبرس بقى خاو اندحر حدا تقوام يوتس ود درغ خاو درغ سولد يزبل تحساسبا ግን ተሐቀኑ ስሪው ናይ ደርግ ማዓስከር ዘይነወረሉ ናይ ትግራይ ከባቢ እስኪ ጸውዕለይ እስኪ ናይ ደርግ ማዓስከር ዘይነወረሉ ከባቢታት ትግራይ እስኪ ምን ምዃንካ ስኮላታ ሚዛን ትባተው ሞስኪ ሓንቲ እስኪ ትጥቀሰልና ተጋደልቱ ለኩም በዓላ ሰፉ ትፈልጡ ነው ደርግ ዘይዓስከረሉ ካምፕታት ዘይሰሩሕሉ ከባቢታት ትግራይ ነው يلا أو كل له تفلاجن نتود قيحة موقعات تكم نتود مقلة زكاو من هذا اللوز كاب درجس لستولد يوم تقاومو خاب كان غيس معكوي كالي كوي كونن تقاومو خاف تحاول خمسة كونن خريو خاب كوي يوم إزيس نايدر جمال أختي إزيس نايدر قتل أخو أيو يمزلو خازلو قال سخان خجوا حتو خان غيس مع شماش من دار التفو بقى يرحبوا خامالتي نفتح حق انت مزيلا مسدرق من يسرح نيرو وانا تلا اختنا يدرقم بحل من نيرو من يلكان بتاريخ زرزر كلا خاكم توم حجي دك درقي لهم زتعرفوا سباتهم ندرق زحيش كورلو زنور مساتهم يم أبا مرار حزنور مساتهم يم تلا اختون زنورو سبات انداتقومو زأسرو زقتلو زنورو من بعلاتهم يم توم حجي دك درقي ناولو زتعرفوا سبات مالتي نمنتاي حبات دار بعلاتهم ود درجيل كان يمصراف مورال اندفرتم كله ما يخلون فتو ده حركه حس مقله اتا عين تግራይ ማለት ንሁሉ ትግራዋይ ተአስረና ሳመቀለ ያውቁ በቃ ትግራዋይነት እኮ መቀለ ያ ነው ያው ካለ አይኮነን حقنا نزار تا تግራዋይነት ተአሳስረና ሳመቀለ ያበቃ አመቀለ ود مغلط رايز نبرلا عدي وي كبابي كونت كل تግራዋይ وحانتي تحقق يفوز نبرلا كبابي مغلا عين تግራይና نبلاو ነው دك مراحتي تحابيهم الله زنبرت عدي دك مراحتي خيقادلو تحابيهم الله زنبرت عدي مغلا حقنا نزارب قدوفوتهم بعلاتهم ناب تنبين مخادم خالي قدوفوهم أبيدهم نيرهم تمدكم أبيدهم تحبيهم نيرهم ود مغلا ود دخاخ قادل كله مسوعات خفل كله واقع خفل كله دكوا من دكوا منو قد من دكوا موسوم أبيدهم تحبيهم نيرهم أما غلا ديكونا دكاتهم كي تعرفه حقيفات تنبرز نبرت عدي مغلا مغلا ناي بسروسي ماريا موي تبع مغلا تفلتا ما فيها مويتنا نحن بلاد حرجوا ابي مغلا تفلتا لا ما فيها مويت تግራይ ዝባሃል እኮ ይፈልጡ እንቶም ትግራይ ዘይፈልጡ አኮ ይመጣና ዘሉ ሰይጣናዊት ያ አቤ ይፈልጡ መቀለ ብዛዕባ መንእሰ መቀለ እንታይ ይፈልጡሉ ዋዛ ሰብዚያ እንታይ ይፈልጡሉ حد قبلي انت زفتش نفلطينا نحنا مالت مزرزار يدلم كل تግራዋይ ዋጋ ዝኸፈለሉ ስለዚህ ዘኹርዑን ስለዚህ ኮነ አድላይ እንተ ዝኸውን ነይሩ ናብ መጽበጻብ አቲና ምእታው ጠቃም እንተ ዝኸውን ነይሩ መን ከም ዝሓፍርስ ይፍለጥ ግን ከም ሓንቲ ትግራይ ዋጋ ኸፊልና እንዳበልና ከይዶም ናብ ከባቢ ናብ ከተማ ናብ አንጎሎታት እንዳተጸጉዑ ዞም ሰባት እዚኦም ደረጃታት ናብ መውጻእ ተሰጋጊሮም له رايهم በቃ ተኸባቢያዊነት ናታቶም ያ መወቀላ ንሶም እዮም እንብል በምክንያት እዩ
من له من دلائله تخوينو دك قالهم حلف زخفولي الاستزاربت فلتو خسار حجي ولا حدا يلم እንደ ሐዋሐት ባላቶም ግን ይክዛሩ ሰምዑ ለና ቀስ በቀስ አውሽቶም ሐቢኦም ወዝኖሩ ተሐሳስባዩ ጽወሉ በቃ በግልጽ መወቆሎም ስለዝኾነ ከባቢያውነት መሳሪሒኦም ስለዝኾነ ካልይ ይመስለኩም እና እንታይ ይኽብለኩም ዝደልና በመፍትሒ እቲ አካውንት ምዕጻው ካልይ ከም ዘሎ ኮይኑ بفلاي كم بعال أتابع زي تقبر بفلاي ذا ميزان تبعال أنا نايم حكي كم نقدر كسر راح نتخوينه بفلاي بأمريكا زلنا زلكم أحوات نزاسم زيا كباب ذا أكل توعية كوي حازم التوعية دك ملا قندا بلت نdatت عرفت أزدو حدقنيا زغونا زرباتا تاخد زارو علا يكونا فيديوتا تقريت له تلتفونا داريهم يوم كاتتا بحق تحت تلو من قدي من مرداتا ولي يبلا قالو بكا شمتي بفيديو مخصاصي كالي زي أنا مقبار دفرت يعتدلي أبزي أمز إخا متزراب ترقو ما يتلوان دفرت بخمسين آخنا رئيهم كده مفروم زلما نايبا حق يذلوكم زلو كم زتات عينات نجارات كالوت كبابتات رخيوم كالوت عدتات رخيوم انتزخونو نساعات الميديا يتنحوهم من كنقركم نحنا سنفاتنا بك نتصارف يوصلنا نحرق قلقلا بك يرساسا سواء حالي أجندا خوها بالنايو كركترينا تودي بك كلها ود مغلط راي كلن كله تقراواي بك مغلط تصريف مالت ملا تقراي تصريف مالتي እዚህ ከና አምነ ለሆን ከለለና ስለዚህ ናብ ተግባር መታው ከባብ ዛ አክል ዝተኸበረ ህዝቢ ጸዊዓ መጽራፋ ንክልተን ሰለስተ ሰባት ይኮነት ንጸሪፋ ንኸባብ ሙሉ ደቅ ሙላቁ ካለ ደቅ ደርግና በላይ ተጻረፍ ነው ያቆነት ስለዚህ ክትከሰክልከን ከንከሳን ከለለና እንታይ ተአማሚና ያኸም ዝተጻረፍ ዘላ ምንም ከም ዘይነ ምጽ ስለተፈልጥ ተዛሪብና ከምንርሰዑ ከምንገድፎ ስለዝፈልጥ እዮም ካለ ይኮነን እዛ ሰይጣናው ተሰብኮ መጀመሪያ አኮ ይኮነን ሎሚ ብዙ ጊዜ ኮተ ብዙ ነገር ተዛረውካ ብዙ ነገር ትብልኮ ያ ግን ታይ ሰሚዕና ከም ዘይሰማዕና ኢና ንገድፎ በቃ ሁሉ ጊዜ ስለዚህ ናብ ተግባር መእታው ከድልዩ ደቅ መቀለ ብፍላይ ዘለኹም አሕዋትና ማለት ሁሉ ትግራዋይ ከበለወልዩ ብፉሉይ ግን ደቅ መቀለ ኣብ አሜሪካ ዘለኹም ናይ ሰብ አንደርታ ኮሚኒቲ ማሕበር ሰብ አንደርታ ከም ዘለኹም ይፈልጥ ብጣዕሚ ዓቢ ማሕበር ኣሎ ንበዓል ማተሳ ገለገለ ዘንዕቅ ዓቢ ማሕበር ኣሎ ኣብ አሜሪካ ይኮነ በቃ تكسس بقى ناي حق بحال مويا دو بيلكا طبقه دو بيلكا تكسس فيديو لوك بقى مرغاغت فيديو منم كاري يلي كان ريبورت مغواري بقى دحاوا امس رخبت كتفلت ياشو كاب صباحيتو زخونه يكون كبابي ايصرفن زخونه يكون كبابي حزبي ايصرفن كخبريو اندحركم غيرنا ناي تغوار صراحه اندحر صرح قينا مالتي اوكي زياده مفتاح تكون تخلمبر تتحساسبا تماين سيت ناي تغراواي او اب معراي كنسرح لنا تتحاب مفتاح نسي بك اتحساسبات اتلو تغراواي ان كيف تو نخامن ان كيف تو اب رؤسو نخصعان استغبره بروجرام له ناي سبحات بروجرام ازي كبل كخللو كل تغراواي معاري كل تغراواي بمعاري واغا خفيلو بمعاري تسويو من يوم زيهم نام متصبص ابزاتي من يوم زيهم ادرجاتاتنا موص ازاتو من وكيلو من يو قصرت اليوم نيرو بتزوار كنت ايدم زولنا زلو نحنا خمسوا نصهم يقصرون تنيرهم اي سوء نيرهم مالت كوي اب قطر ام غيزهم حلفمو نحنا خن واغا خنكفل نصهم يقصرون دحر نيرهم درجاتات يوطون دحر نيرهم اي تسوون مالت اي تسوانا كيم زلو بتزوار نقصرنا نيرنا كيم زلوكم زلو واغا يكفلون بقى ام مختار يوم نيرهم اوكي ስለዚህ ዚ ዓለታው ጉጅለ ከይዱ በአንጎሎ ዘሐስብ ጉጅለ ካብ ትግራይ ክእለ ወይ ላርጊትና ንቃለሶ ለዚ በቃ ቲ ብዙነትና ውል ዝብትን ስርዓት ይባይዞ ይክነግረኩ በቃ ብዙነትና ምንም ቆይ ዘይጭና በቃ ከምዝን ተልናስ ከምዝ ዶ ህጋጥም ይኸውን ህዝቡ ዶ ይበታትን ይኸውን ይዶም ኳስ አይግዶስም
بخلع ميدان داوصو يمصرفو هازلو رايو لا إلا زنتاي كل يخل زسكو في سوات ونو كيكون كم زين تغيرنا تزيد يخف الطريق خون زبل سكفاتون يبلو من بقلع بمليون من داوصو استالين كو بقدماي تزا دغيموكو من كبابي እንዳተገፈፈ من كبابي سوق كبل قدم حجون كم ونيرو هزون كم يغبرلي لكو تزاريو كو استالين نسخن زاراويكم تغدلنا لكم كو يزول زلو تتحساسوا نص يبقى خلي حسوا يقولوا بزحالف ونس نحنا اينا حلف خفيلنا يزبلك زلو لو ونس حلفي نخفلن نسخن تقالسو استالين يقصروا ينيرو زي ابزحالفنا بحجم او قصرا يجي يحلفوا ام مزغاب درجه موصا نسول مسلتون مالتي تواغا زخفل زلو كن كيقصر كميلو تسوي انه وعلو درجاتات كيوص تسوي واغا خفيلو وعلو ام موصار درجه موصا يلن قديمو واغا زخفل نسيو قديمو دمو زفسس نسيو قديمو نبرخا زورد نسيو نفلطو اينا نساتهم ግን ወንድ ደጋ እንዳተሰወ ካሊ ፖለቲካዊ ሽርሕታት ከዓሙ የምዝውዕሉ ንፈልጦ ምንድና ሰራርሖ መራሕቲ ህወሓት ተኻሊ ክስዋ ተኻሊ ብዛዕባ ዓዱ ክሓስብ ክጭነቕ ፀላኢ ወረናሎ እንዳበለ ክቋሻሕ ንሶምኮ ሽርሕታት እንዳጎንጎኑኮ ከምዚኣን ስራሕ እንዳወሉ ጉጅለ ኔትወርክ እኮ የምናፈጠሩ ነይሮም ታሪኾም ንሱ እንዲ ታሪክ ኣለዎም ኔትወርክ እንደምናፈጠሩ ሕሊፎም ወጊዜኦም ቶም ሕጂ ተሰውዮም የምዶ ሕዋቶም ከምዚኦም ዶ ከምላ ይቀልም መንጀሪን 4 ሕዋታ ሰውያ ይባል ሸሞንተ ስድራ ዘሰውት ሸሞንተ ደቃ ዘሰውት እንደ ትግራይ ኮላ በበዝሕ መስዋዕት እንተዝኸውን ነይሩ ስልጣን እኮ ነዞም ሸሞንተ ዘሰው ስድራ እኮ ያትግባ كمون نسون تزخون ملكي منجورينو كوب سلطان تتصنح 4 حواتا كوسل زسوت كو يولوا بينا دي 4 حواتا زسوت بتغراي نسافليتا نسابحتاويتا من ادو تغراي 5 6 7 زسوت اسكن زرارب من كاب حيد حل سدراري يكون 5 6 7 تسويهم بخومون تزخون يرئي لكم زلو شقتيهم زيهم ليابو نغادو بزن بودزن تحساسباتات رئسخا سريقوم رئسخا ازيروم بقى تسلطان تباور كله نعوم كم زغبا غير كان نتحسب نتامن ناي مغبار صراحه اندا تسرح بزحلف احمد نجي زي تحساسبازي كنصرو يخن كللنا انا حلفدو انا خمزدو انا ايدو زعلو زبل زي تنكحتاو تحساسبا تطراريقو خوصلو خاب تግራይ انا نت تحساسبا خصرارق خللو خاب تግራይ كم زبال يسرح تግራይ بمعرئنا دمينا الله خلاتنا بمعرئنا واغا خفيلنا الله من يدفير بزي انا احلف خازبل اسكي امصاسكي من اسكي نقاطر اسكي نتصواصب ندحر بؤو تامن تخونكم من دفاريخا انا احلفي انا اتواقي الك انا واغا خفيلك تزارب تقد امونت تግራዋይ محفرتك يوم نوراماتك يوم بقى تتجزا يتحساسواهم سي يغرمنا انس بقى مساخم دينا محر بسرو تغارنا توحالنا صنحنا كما يزولكم غعزي راسي غعزي تحساسوا زوننكم سباتكم ጭቃ راسي بقى منن ابز سلطنه غزي بس سلطنه زمن ناي دحره تحساسوا تحسب ناي 19 سوسا بقى زي اننت والكملاخنت تنكحتي تمكي خان تايم سيخا واقع في الكائن حزب تايم سيخلو تبدي اخا 1.5 مليون حزب اخا صنيتكا منم زمصخاي ነገር ይብልሃል فكرካ ተጃሂርካ حزب اخا አደዳ ስደትና አደዳ ድኽነትና ዋፊርካ እንታይ ዘምصخاي ነገር አለክ በመፈካር እንተዝኸውን ጎረቤትና ኮ ይፍለጡ በቀረርቶና ዛቻ እንተዝኸውን ነሩ ማን ከም ጎረቤትና እስኪ ንዘራረብ ግን እንታይ ውጽኢቱ እንታይ እዩ ስለዚህ حواتي እዞም ድኹማት እዚኦም እዞም ጭቃ ርእስ እዚኦም እዛ ትሪዋ ዘለኹም ሰይጣናዊት ትበሃል ዘይሽማ ህወሓባ ማርያማዊት ክትበሃል ዘይግባእ ሰብ በብመዓልት እንዳወፀት ስማይ ደከቢ መስዋዕት መንጀሪና حواታት ተሰውሲ ለመንጀሪና ስልጣን ዲም ተሰውሩ لمعرنة يخوني ديم تسوي لفتح يخوني ديم تسوي منجرينا سلطان كتحز منجرينا 5 عامات كتمرح ديم تسوي لمن تاي ساليت موت نيرا موت محواتا مالي مخصل خمو تخوينم
هو حكي لي فتح المعرنة يوم تبيلهم قوم خل بعني دي كم منجرين استتقم الذي هو زياسي أوزيل لهم كلهم أوزي مولى طفواتو حزب عايزوي أنتن هنا نجمر بقى مالت تكبراوي له سويلا وقع له ترحينهم زي يوتيوب أكاونت أوزيل طفوهم ريبورت لاقورهم أوزي أدان دورهم صحفوا بدن بخم غيرنا كنقتلنا دحراز بدن بغيرنا وداون فترنا جروب لك فترينا تيليجرام زينا كنقبر دحرازي أوزي أحرزي زو تايل بالي يوتيوب أكاونت تايلوي خيرهم راسيزم هورايزن دين هورايزن الغمرهم راسيزم لهم ريبورت غورو حزي كلهم ازي اسولهم وقع طرح منم ترجم يولي بتات حمام مصايا زيا لذياتهم بتغواري دحرازي دك مغلا اي براود اوف يو جايز بوش بتعمي سنه لحمامكم يوم صلع على عبيلهم مزا سيطاناويت الذي ارسدلكم لو لذا ميزان ديك زعت بال ارغيت امداد أب تجريسي حتى هكويها أب عدو عوي معسكر نيرو أو وقر عوي معسكر نيرو عد جرادي بول بها نيرو ما قال خمو ما قالت راح يخوني خمو نيرو زياتهم كن بكا خوني لم يمن قروا لا أخذتهم يا ملك قتلوا يعني قتلوا يعني مله دولفين لا شو أنت ما تدري اوكي تزاربي باندي እቺ ሴትዮ ብትበቃንና ሰማሃል እኮ በጣም ትልቅ ፖለቲካ ነው የተናገረች በሷ ዙሪያ ለምን አታረገው ማልደኛ እኛ ምንላን ተሐዝና እንደመጀመሪያ ነድሚ ሪፖርት ንግበረላሞ ሪፖርት አድርጎ ምን እንት ምትሉት ሰማሃል የተናገረችው ከትግል ጋር በጣም ቀላል ነገር አይደለም ሰማሃል የተናገረችው እኛ ምን እና ነዚያ መጀመሪያ እንወድ ወይለ حدا طعم سكو يزنعقكم زلو زي تدمي سلكون لا انت من سمانات ما تناغرنن ريبورت ያደረጉና በቃ አንዴ ጠብቂ ምንድነው አጀንዳ አይደል እንዴ ከዛ ወደ ሰምሃል መግባት ይቻላል ቀን ሙሉ ዚያን ነው ሀፍን አወር እኮ ነው እየገባ ሪፖርት ያረገ ዳንዳን ያለ ይምጣሰው አንተ አስፍታ ታፍቱን ትንግንሲም አና ነው አሊ እንደና ሪፖርት ና ዩቲዩብ ና ቲክቶክ ወይና ኤፍኤም በይ ና ዩቲዩብ በደንብ ይፈልጠይና لغنا ديتيل وتحفظ تلي فلتسه امصلم امصي حماريوا حد عينت كيس تلخون حريف يخو زسيم يفتح اكاونت اتيخا انتن موالي بقى زرنيا بقى بزرس عالم تستخننه بزر مفللاي قروت بزر مفللاي ايه نو عالم استخننه اندي نسحز خبابي ملعل مالت زرنيا مالت يا حدا جزيهم غور مكاو نملس قتلي ريبورت نكبر كلاتنا ريبورت ابا خلنا وما أريونا يولل من شمو أيكمي. أوكي نافتي تاش مخيد نافتي يوتيوب أخير مو. لا أيكون المهم إياه خمزي كم فيسبوك ديس أمتيهم أريونا. أمتواد حدا جزء أمتواد تا اسمع. تا يوتيوب عندنا وزيت اللطف. يوتيوب كده عندك أو زي ما تصل هذا خزي هيد فلنتني وقدرني. كيف متسايا أسكن. سلكاتي ودي كيبيوا مجمرة أفتي يوتيوب آتيخا لك أفتا تناغرلاتا رونغ تايسمو ستيتمنت تهبلا بوتا أتبتصحت لها يو لاب ريبورت مقتاو مكنياتهم كفلطوا منتي at the same time أفتا سالويلتا ورد خيدوم سلالخون تايسمو الغوروا أبتصحها ريبورت مقوا كاوللا ريسيزم تايلها سلالخونه كتما سواتي يوقع لبلنا the same حزب يوم لول نجار كي دعسهم انتي hate speech مخانو ريبورت مقوا رايحشي hate speech يتصبو hate speech هاتولا جارني عم بمن تقراوي تقروادي زي تقراوي تكهونتي تقراوي تكهونتي
بزرنا ونبات متنا له that's okay هيت سبيتش ميواتي نظام يوتيوب سي عسفوا نظام يوتيوب بكلر بمنامن سلالخونه كاتاغوري لو تصوو بزح لكي سمعهم يخيل لي هيت سبيتش يجبر ما اب اتبصحت لها دلخا تاياي لابزي ايلوم تاور دسا مزيزوم سلالريوا ታለበለታ ነገር ክትርጉሙ ዋይخلو እዮም ካኡ ተሰብሙሉ አፍ ደ ሴም ና ሄት ስፒች ሌቭል እና ደሞ አፍታ ቦታ ሰሙኻና እንድሕር ሪኦም እዮም ኢሚዲየት እንትን እርምጃ ለወስዱሎም ትማል ሆነ ተቆልዓተ ብራህራህልና ነራ ቀድም ሐዝናል ዮኒ ማኛ ምናምን ለዓጻዋታ ወሉ በሐንት አውሽት ሓደ ሰዓት ኮይኑ ኩላህና ንገብሮ بسرعة إسراء سوون أخذ كان زميتن قال خوينو كاوللا زو صابعت خمس غزاق زو تايسمو هند تامس اب تايسمو غيرها هيت سبيتش لا خافت كومنت مصحف يا من አረገች ነው ያልከው ሙሌ አልሰማሃትም ማለት ነው اي سمعان زخون نعم ولين لعلي شجر اي تقراوا زيكو تقراوا العيه لا تقراوا اصفون هنا اوريدي كفلقات لا زاسك نو ريبورتر عندي مسلكم كنغركم نافت هورايزن زبل اب يوتيوب افتنا سيرش ملكت هورايزن ميديا تقولوا كلهم مسكفتلكم بلاعلي سلسته نطبطات اللوا نايغلغليو بغونون اللوي او نسام سنخاهم ريبورت يوزر زبلك مصلكم ريبورت يوزر مال نخلو نت چانل ايو ريبورت غور زلهم كمت تيجز ولتو نتا استزاربت لا فيديو انت خوينون نت مدب كنت سمعت يتغاغي كنت معت يغبر او انداخلكم ترس انداراكم ابا ريبورت مغبار كاو ديسلايكون تا ناي لايك ملكت نتاحت غزلا ديسلايك نسا እንዳገወርኩሙን ተብልዋ ማለት እዩ ነሳ አባይና ጥያይለም ወደ ዲስላይክ አዎ እሱ ግድ ነው ምክንያቱ በቃ ቡዮም ዘብሉ ተሐበሬታ ሲር እንደላይ ሪፖርት ለታረጓት መሰከፉ መኻኑ ስለ ፍለት እንትን ገራ ሸጋር ተጻሪፋ አዲ ለትግራይ ጻሪፋ እኮሽ ያው ለምሳሌ እሷ ያጠፋችበት ፓርት ላይ እንደዚህ ተሻለላችሁ ይቅርታ ማስባን ነው እንጀልባችሁ እሷ በጠራራ ፀሐይ ላይ የትግራይ ህዝብ ድምጽ አልኩ ትበሊልና ኮይና ሸጋር ይቅርታ ትበሊልና አይነት ማለት ሂዝና የጦርነቱ ሰዓት ላይ ለህዝባችን ድምጽ አልሆነችው نعم ዓለም በሙላውን ወላ ጻዳ ወላ ጸለማ ኮይና እንዲያሸገር ወሕዝ ግን ታገራ بعيننا መጽያትና እኮ ከሙከ ሆነንም ታይቁም መሪስኩም ተልቁሱ ነው ይወዳ ቤት ጾሎ ነው ማኛ ሰብከውን ረሂብኩም ማደ አው ገረ መጽያለው ሓደ ጊዜ ሞልደሞ ኦኬ ማና ብቻ ሆነ ይወጣውማ ከማልጽና ስለተወቀ ጻሚልኩም ማኛ ለብሊን ሸርግ ወራል ሸጋር ምልጌታ አንዴ ለምሳሌ ሪፖርት ገባው ምናምን ገዛ ከፊትና ደግሞ ሪፖርት ከየት ግበር ንገብርና ወይኔ ልጠይቅ ملقيتا عادك صراحة ما صراحة صح نعاها تراي قبر كابلو من دحريت مولي تقبر سرعة تقبر كابلو من دحريت كن تقبر زلها تصبايا خوناني نحنا قدفو ورعزي ولو قال عنا الناس أخذ خن لها سخا سنسرعة كير مولر يوزح خياده ማለት ከሷው ከመቀሌ ይበልጣል አንድ ጊዜ ያሰፉ እዚህ ቲክታክ ላይ ካላችሁ ተጋሩ በሙሉ ዲያስፖራ ካላችሁ መቀሌ ያለ መቀሌ ይበልጣል ለምን ታስፈራሩ ከሰሱ መናገር አልችልም ለና አይ አንድ ማንም የሚከስ ምናምን የለም ምን አገባውና ነው መብት ነው እሱ ነው እንጂ ሲያስፈራራ እንደፈለክ መናገር መብት ነው ፍሪ ስፒች ነው አንድ ቀን ተሳስቻለሁ እሷን ደግሞ ሪፖርት ስታረጉበት እዮዳብ ለማታረጉበት ሙለር እዮዳብ አንቺ አሰፉ ራሱ ማለት ነው ከነገረኪ መስሐዋት ካትባስ ነስራት ግበር ዋ ማና ዘይን ፈልጥ ከመሰልካ አይትበልኝና አይሺ አድግኒ ይቅርታ መስሐዋት ከአይ ተዛረብ ያቃል ሰው ታሪያ ማውከኔ በላይ ታቃታለህ ከሰካይል ከተፈራራህና ለከሰ አንድ ጊዜ ነው ማለት ነው ለምን ስላልክ ነው የምትከሰሰው አንተ ደግሞ አንተ ጠባይ ትበል
እየዙለካ ዘለኹ እንትኑ ግን ለምን ታስወጡታላችሁ? እነሱ መረዳት እኮ አለባቸው። እኛ እነ ዮዳብ ይሳደባሉ፣ እውነት ነው። እነ ዮዳብ ግን ሲሳደቡ ማለት ነው። እነ ዮዳብ ሲሳደቡ ማረግ ያለብንን እናረጋለን፣ እንጠይቃለን። ግን ይቺ ልጅ አንድ አለው ዮዳብ ደግሞ ታትገሩ ተኸዱ እንዳይ ዮዳብ ረኸና ከተመጽና ነው ለማንኛውም ማለት አፍተን ሰለስተ ኬቢ አንቶ ታሽሚ ገብረልኩም ነሩ ተን ሰለስተ ነጥብ ዘለዋ ንዓን ትንክፍተ ብሎን ካው አሎቲ ኩሉቲ ዝርዝር አሎቲ አይነት ከም ዝገበረት አምንቲ ታሽሙ ክትገብሮ ትኽሉ አውት ሰርንደ ገበረለም ናውዚ ሸር ገበረለም እስቲ ፕሌነር ሸር ገበር ላይ ብለለው ገበረሉ ወለከ ጉድ መጽን አልገባውም። ላስረዳው ነበር እኮ ማለት ሆነ ፍሪ ጽንፈ ፍሪ ለምንታይ ታይ ቅርታ ህዝብ ህዝብ ጋር ተጻሪፍ አነ ባዕሪ ሶድ ማለ ግን ታሊሰ ስለምንታይ እናይና ቃርስ ያምቋሽ ማን ኮይኒ እዚ ህዝ ውጭ ነይሩ ህዝመጽዩ ስለኔ ሓደ ትግራይ ማወለ ትግራይ ያጻሪፋትና በቃ መቀለ ትግራይ ያናና ኖ ሙሌ ብናይ ፐርሰናል ቲክቶክ ናይ ጨፈርካ ኾነ ቲክቶክ ጨፈር ስለመጽስ አውዚ ሃም ታይገራዶ ከብል ግን አይንፈቅደሉና ባዕሉ ሽግረውልን ባዕሉ ዝገብረ ዘሎ ነገር ናቱ እንቅስቃስ አይንብልና አብሰብ ግን ታይገሩ ከምዚ ዶ አብዚ መን እንታይ ሓላፍነት አለዎት መን ኮይኒ ብዛዕባ ናይ ሰብ ከምዚ ትግበሩ ግበርኩለና ዋ ሰላም አይካንዋ ታይዲዩ خذ خفافلنا نديم ساتم لدلللو سو شجر صبق دخونه لسرح لحزب تግራይ መጽዩኹም ተትራዳዱ እና ስለብ ገዙአትዩ ሐምዞ ዝን ቃወም ወለና ቃወም ምግባሪም በይ ሐምዚ ንባሃል ተረዲቃ ይባሃላይ ለይተረዳውት ሃሊ በደንብ ገርካ ምርዳዩ ሐሙ ይሐሽ መስለኒ አነ ሐም ጓል እንደርታ ጓል መቀለ ሐሙ ተባሃል ተለኹ በጣም ተሰሚዕኒ ሓወይ ተጋዲልዩ አኮይ ተጋዲልዩ ደቆኮይ ሁሉም ተጋዲሎም እዮም ካፍተም ተሰውለን የውንየም አባይሱ ባዕሉ ስርዓት ይሓዝ ናቱ ድልየተ ሓሳብ ይግለጽ አብሰብ መጽ ግን ከምዚ ተብሎ ምን እንደخبለና አይግቦኒ ነህና ኩብ ዛዕቡ ይኮን አንብል ዘለና ተረዴካ ዳውላና ኢሞሽናል ስለሆነና አንድ ጊዜ አሁንኛ ምንድነው መሰላችሁ አሰፉ እንትን ትግራይ በሉ አልሽ አይደለም ትግራይ አይደለም ያለው ዳህዋሃት ማለት ነው እንደልባቸው እየተናገሩ የነሱ ደጋፊ ከሆነ ሲፈልግ ራያ ይጻረፉ ተደለዩን እንደርታ ምንም ችግር የለም አስሎንጋስ እነሱ ብቻ ይነካ ማለት ነው እነሱ ሕንቁቃት ነحنا የፈለገው ደግሞ የፈለገው መናገር እዚያውን ህወሓት ዲያ ኖ ተረዲኒ እኮ ተረዲኒ ሰይጣናዊ ጎንደር ህወሓታውያ ወይ ጉድ ምን ያ ጎንደር እንደ ከሪ ህወሓት አይደል እንደምደግፈው ማራማዊት አንድ ሆነን አይተረደኩም ሓደ ኮይና ለዓለሙ ይለለና በይ አውዝ ክንከፋፈል ይብልና ኩሉ ቀደለ አለሙ አለያ ተቃሚቴና ያ ታበልከ እንዴ ሸይ ተከፋፈልና እኮና لا ትልመጽ ከዚ ሃምሸገር ጽቡቅ ደኮነ ይልሰራለ ሸገር ደውልና ነርደይና ግድፍ ይቆልዓይ ሕድብ ደውለ خنغرያ ወዲ ምን ቆልዓ ሓደ ሃማይን ባህል ኮጽውሊ ምን ይውጽው ክትረራዱኒኩም እስለም ከነርደይና ስንድሽ ዋይ ዋይ ይትበሊና ኢልና ነገርናከ አለ ጽቡቅ ነርደይና ምንም ከይተረዳዩ ንትነይ አንተ ወደهم መወልናየ ይቅርታ ትበሊ ይዙለናሎ احنا ላይ ይቅርታ በሊና ያ ዛንትን ሃውና ሲልኩም ዛንትን هو كيدو ناباسي نابتا ኮፕሊንግ ድማ ናገርኩም ታፕታፕ ኮፕሊንግ ኦኬ ካውዝ ኬዛት መጽ ስትፎግሩን ማለት ነው እኔ እንደው ዶል ሲላንተ ላድምቅልህ ብዬ ነው እንጂ ይሄ ንግግር የማራማዊት ንግግር ነው ወይስ የህወሓታይዝድ ንግግር ነው? ህወሓታይዝድ የሚያስቡት ነው የሆነ አካባቢ ማለት ነው ስም መጥራት እንደ ህወሓት የሚባል ፕላትፎርም ስለሌለ በእናትህ ይቅርታ እዚህ ጋር እሷ ናት ፐርሰናልን የመጣችው በፐርሰናል ለሷ አንድ ካጠፋን አንድ እንዳጠፋሽ እወቂ በቃ ይሄ ፕሮፓጋንዳ ነው ፕሮፓጋንዳ ደግሞ አንድ ማህበረሰብ በጭንቅላቱ ነው የምትመጣው ማታቀው ሀገር ረግጣው ማታቅ የመቀለ ህዝብ ከመቸስ ታግሎ ያቃል ስትል ማናትቻ የላካትን ራሷ ታምጣ እኛ ግን የሷን ፕላትፎርም እያየን እዚህ ቆማን ተጋሩ እሷ አትቀጥልበትም ወይም ሶሪ ትበል ወጣ ማላውቀው አዎ ሀገሬ ነው ያባቴ ሀገር ነው ግን ተሳስቻለሁ ትበራሷ ምንድነው እናንተ ኤክስኪውዝ ምታቀርቡላት
ካላለች እኛ እንቀጥላለን። አጀንዳ ፕላትፎርም እኮ ይኸውልህ ሰማሁሽ። እኔም ደግሞ ልመልስ። አንድ ነገር አለ። ማራማዊ ነው ማራማዊት አታውቀውም። ይሄ ሀሳብ ይሄ አጀንዳ ሀሳብ ማለት ነው። እንደዛ አይነት ሀሳብ ማይጋድ አይደለም እንዴ እንትን وهاك دمصو يعني ندينا حوحات دحرا يسخن عصوه مجمريا ناتات نعصو اصيوما كاوت هو مجمريا نعصوه ما جيبا خنبل مجمريا نبا كيد كن ودا عند تاكو ودي ايكم نغرنا زها يلينور اوكي خيد ودا يفلو غبرن اوكي هر هازمان ديز هغدف እየተባለ ነው ሶ የሷ ቲፒኤልኤፍ ባሏ ህግደፍ የትግራይ በቃ አንተና ምን እንደሚሉ ገብቶማል ጥሩ ባሎ ገርካ ያወድነ أنا من حساك كحزة زي كلني أكو حميسة تحمس أنت قال أنا مودياس بقول لك أنا جالس لأن أنت دراما من ثرونا متمسكين لا مزدات عند من نشل الناس ياشونو أعتقد مسرعات عند نكبر نراد عندكم نقدر نايتو كبار صراحة عند حركن سرح دخوينو نعم عفتا سلسته نتوي بلع لزلا نسام زراخما ريبورت يوزر زبلكم تصلكم ني حدا حديو ريبورت يوزر يبل حدا حديو نورمال ريبورت وني بلي ريبورت زبل ريخم نخو نسو كاو زرزراتكم تصخم كم تاعنتو هيد سبيتش يخون سلا زبلت ناتيجي نسون تخوين كلنا حدا خنقبرو سلا زلنا عبد الله حدا محبرسب زغنع تايمو هاي صنتتون خطوله صنتت وفرون خطوله تخليها ايبا اوكي مسؤول يخيل سلازنا يلنا في زرزر افتناي يلين انا ريبورت غيرني صراحه الو تيروريزم قالينيو بي هيت سبيتش لينيو سبيس الله أنا اسمع عندي زلوه نابت يوتيوب سلز خيد زلوه دي كي ريبورت إثيوبيان وسمع ريبورت كونتنت من ميلاده السوق برا ريبورت እንደታረጓት ኢትዮጵያኖችን በአማርኛ ማለት ነው እቺ ልጅ አስቸግራናለች ፍሬ ምንድነው የሚለው የዩቲዩብ እንትኗ ሆሪዞንታል ፍሪ ሚዲያ ነው መሰለኝ የሚለው ቪዲዮ ሆራይዞን ፍሪ ሚዲያ ከዛ ቪዲዮ ፕሮፋይል ኮንተንት ምናምን የሚል መጣል 00 ريبورت خبر كله سين هاي قدن حدا تراي كخوني يقولون الله هاراسمنت اند بولينج منام زولون الله نسون تقروا تخليو لا زسيم كوينو كبرهم زسيم كوينو انا كو عايز سمعون نزلهم بحانت دقيقه كلنا انت غيرنا بحانت ساعات ابيز ريخ اللي خدو هيد فولز بلالو يا هيد فولز بلالو نسو بليونيرو هيد فولز بلالو غيره كاو فيديو كونتنت بروفايل منام للمتيدي فيديو بلو ይዘጋባታል እኮ አይደለም ትደንግጥ እንጂ በ200 በ300 ከዛ ዲቴል ሚት ሰብ ነው አሉ ሪፖርት ተገሩ ማለት ካፍቲ ዩቲዩብ ካምፓኒ ይላክላታል ከዛ ዲቴል ይላክላታል አዲውን አይገድ ሚት علميت تقول سلام تاشم كومنت غبرات تاشم هيد كمز نا حزبታት كمز صحيفه الكات تاشم غبرلو نشي صحيفه بالكات سددو ግን ይላችሁ ደግ መቀለ አሁን ይሄ የህወሓት ሐሳብ ነው እኛ ፖለቲካችን እንስራ ዝም ብላችሁ ድራማችሁን አቁሙ ሰው አሜሪካን ሀገር ተቀምጣ ምን የምታመጣው የምትፈጠው ነገር የለም ይሄ የህወሓት ሐሳብ ነው አንድ ጊዜ እስቲ ስማ የህወሓት ሐሳብ ነው ህወሓት የትግራይን ህዝብ እንዴት ነው የሚንቃው ኬት ከባቢ ያለ እንዴት ነው የሚያስበው ይሄን ነው እኮ አትጋደሉለት ከሱ ጋር ትቁሙ
ምንም በቃ ሰው ካላከበራችሁ አታክብሩ። እንደ ማን የሚሉት ድርጅት ነው ይሄ? ምን የሚሉት ድርጅት ነው? ማህበረሰብ እየተሰደበ ማህበረሰብ ዲስሪስፔክት እየተደረገ ለምንድን ነው? ዳخل ከፍተ እንትን እነሱ አንድ ነገር ተናገሩ ግን ከንዚልኩም ይላሉ። ያዙልቀቁን ማናቸው ነው እንዴ? أوا خلنا نايزتك يموساد زبلك هذا الدحري أخ نقرينا تحت اللون السون الدحري أوا خلنا تكي زبلو فليتكم مرلو كي تبلودي كله فيسبوك يخون ولا نبعلو مدمساسي أو خلهم أتو فيسبوك ولا عطياتك سارة فاك حارف كاد انت اللي طرفه تيك توك مثلا كاب تيك توك ونوصا مغباري نسل اي تيك توك سقدفا اوزي مسانا منتان متقاطات خنان ايكم عارك مستحج زلو قنتات دا مسير تايكم سمع من እንደሚያዝም ታዲያ سمع دوك كيبي እንዴው የትክክል የሐሳቡ ባለቤት ህወሓት ነው ዳንዲል ካለበለዚያ ድራማ አትፍጠሩ ምንም ተመጡባት ላይ ፏላ ነገር የለም ህወሓት ላይ ግን ተመጡበታላችሁ አትታገዱ ከሱ ጋር ዛሴት ኖ ሞር እንጂ ማራማዊት በዚህ ተገለበጠ ማራማዊት ከበይ መጽያና በይ ምን ሰብገይሩዋ ህወሓት እንዲዩ በሓድ ወገኑ ኮፍሪ እንኳን ህወሓት ከልብን ኮራኹርን ተዘይብልኮ ታይደ ይገብር ኮራኹር ሒዝኮ እሷ ባትልም ነገ ጠዋት ሌላ ሰው የሚናገራል ድርጅቱን ካቋረጣችሁ ይሄን አጀንዳ አይፈራ ድርጅቱን አሁን ስራ እየሰራ ነው ብለህ ልብህን አታውድቅ ማራማዊት ከሌለች ከበደች ትመጣለች አንድ ጊዜ ብለኝ ማራማዊት ከሌለች ፍሬን ከፍሎ ያሰራል አሰፉን ከፍሎ ያሰራል ሲድሪን ከፍሎ ያሰራል ህወሓትን ካቋረጣችሁት ግን አቋረጣችሁት ማለት ነው እንዴ ትንሽ ጭንቅላታችሁን አሰሩ እንጂ ህወሓት ነው እዚህ ቤት ባለቤት ህወሓት ሁሉም ፍሬ ሁሉም ያውቃሉ እነዚህ የሚከራከሩትም ያውቃሉ ጠንቅቀው ያውቃሉ ይሄ ህወሓት ስራ እንደሆነ ሁሌ ለእንደርታ የተፈለየ ለራያ የተለየ ለአጋሜም የተለየ አመለካከት አላቸው ሁላችን እናውቃለን እውነቱን እውነት ተብሎ መነገር አለበት ለምንድን ነው የምንሸፋፈነው تعزف لنا نقرلنا نتعزازف لنا هنا እዚህ ሰይጣናዊት የሚለውን መስመን ኸብት ተዓዛዘብ ዘበኹ እስከ ጸና ሓደ ግዜ የሚዲያ ሓደ ነገር ናይ ቃልሲ ትፈልጡ ማሲ ስኺልካ እዚ ካብ ሃልክ ወፃኢ ዝኾነ ታሽም ነገር ተኾይኑ ሰብ በቲ ዝገብሮ ምንቅስቓስ እልፋ ዓፀፌታ ሂብካ ካጠጠው ተብሎ ትሕዞ ኣይካኒ ኣነ ልብለካ ኣለኹ እዚ ናይ ህወሓት ስራሕ እዩ ትብል ተለና የኾነ ናይ ህወሓት ስራሕ የኾነ ኢሉ ልቃወም ሰብ አይምሮ ይሰራል they know the truth እንትና ማራማዊትን ዛሬ ብታዘጋ ማራማዊት ሌላ ያመጣል የሱ ሐሳብ እንደሆነ ከስሩ ካልነቀልከው who cares ስለ ማራማዊት እና ማርያማዊት ዛ ሰይጣናዊት አድርጓት ግን ፎከስ ማድረግ ያለበት ይሄ ሐሳብ የማን ነው ከምንድን ነው የመጣው ማራማዊት ፍርቀ ትግራዊት ዝሆነት ቆላ ትግርኛ ዘይት ዘረብሲ ስለናይ እንደርታ ፈሊጣ ስለናይ መቀለ ስለ ተንቤን ፈሊጣ አይሆነን ሳናይ ፈልጢ ብዙ እዚ ናይ መን ሐሳብ እዩ መን እዩ ዘጽ እዚ ዘምጾ ዘሎ ካምንታ እዩ ተፈጢሩ ክትፈልጦለኩም በቃ እሱ ይኻ ትቆርጽ ፍሪየም አራይታይና ክንብለክ ደሊና መስይሉኪ ሕጂ ትክክል እኮ ካፈትለ ወርቂ ትእዛዝ ተዋሂብዋ የስ ግን ፈትለ ወርቂ ኢዳን እግራን መልሓሳን አሲርካ ኸፍኩ ተብላት ኮይንካ ኮራኹር ናይ ፈትለ ወርቅ ኣብ ቤት ፍርዲ ተቆርቦም ሄት ስፒች እንዳበልካ ኣብዚ ትዕጽዎም ስማይደ እዚ ኮለ ጨቃጭቅ ነገር ይውልኩም ሆልድ ኦን ማጋይስ ሆልድ ኦን ታይ ኮይነ ሸገር ጁንታ ታይ ባይስኩም ምስና ሸገሩ አይ ግደፈስ ናትና ሸገር ብለን ባውሽኽና ኖ ታይ ይፈልጥ ይፈልጥ ታምለለት የሸገሩ ታይ ልኩም አይፈልጥን ይመስል አርማዩ ችግረው ከነርማ አንዲ ሸገር ጁንታ ዶልፊን በቀደማይ ከዘብ ገዝኡ ይካታተሉ ነይረና ምሳን አይ ነይሩ ተርዲካ አባላይ ይቃወም አይ ነይሩ ደቅ መቀለስ ሐምዚ ኮን የውሊ ለምን አለሽ ብሎ ሲከራከር ነበር ዛሬ ገብቶ ምን እንደተፈጠረ አላቅም ባላቅም ግን በቀደማይ ይከራከር ነይሩ ለምን ሪፖርት ትደረጋለች ይደረጋለች ነው ያለው ኦኬ በዛ ነው እንጂ ባለፈው ቤቱ ላይ ግን ሆነ የለበትም እኔ ብቻ ልቃወማት እኮ ይዝብል ቆም ዝብለሉ ነገር ነው አነ ጥራይ አቃወማ አነ አቃወማ ከለኹ ልክኤ ንስኹም ክትቃወማ ግን ይሕመን አይነት ኮይና ሙሌ ሐሙዲዮ እና አላህና እንገብር ሐዚ ቅድም ተናግረናል እኮ እቺ ላኪዋ ፍሬ መልእክት እኮ ግልጽ ነው እቺ የትም መቀለኳታው ወይ ትግራይ አታውቀውም አይደለ
በይ የተባለችው ነው ያለችው። ከዚህ በፊትም ድንኩል ብሎታል እኮ ድንኩል አብርሃም ምናምን የሚባል ጀነራል ራያና ደቡብ ትግራይ ራያ ምናምን ሁሉንም ለምን አይሄዱልንም እኮ ብለው ተናግረዋል። አሁን ስለነሱ አይደለም እናወራ ያለ ነው። በዚህ ነው የመጡት አይደለ? በዚህ ያሳከን የላከቻት መንጆሪኖ የላካት ደብረጽዮን የላካት የህወሓት ሁሉንም ነው ምን ይዘው እችም ግን አፏን መያዝ አለባት። ስለዚህ ካሁን በኋላ የተግባር ሰው ነው የምንሆነው። የተግባር ሰው ነው የምንሆነው። ና መቀለ ወድ መቀለ አብ መቀለ ተሰወ መስዋዕቲ ላራኸሰት ሱቁ ይሉ አይ ኖርማል እኮ እዚህ ሞታ ይንገብ ሀቡል ባህል ነገር የለ ወጥያት ይቅርታ ይብልዋ ናይ 24 ሰዓት ማስጠንቀቂያ እኮ ክንዋን ኸዲና ይቅርታ ልክትል የብልዋ ሲናገሩ ወይ ዶልፊን ይናገሩ ምንድነው መሰለ እንደውም እግዚአብሔር ይስጣት ምንድነው እያደረጉ ያሉት መሰለ እነሱ በግልጽ how they think about ሰጋሩ እያሳዩ ነው አይደለ? it's good you pick that you gonna show to መቀሌ አካባቢ ያለ ሰው ደግሞ ይወቀው ይሄ ነው ማራማውት እግዚአብሔር ይስጣት እውነቷን ነው። መቀሌ አይታገልም በእነሱ አይን እግዚአብሔር ይስጣቸው አይታገልም እኮ ይጥሩ ካሁን ወዲያ እንታገልም እንደውም እኮ ስለበፊት ነው እንደምትጨነቁት ስለአሁን ወዲያ እንሞትም ነፍሳችን እኮ ይበልጣል ከጀቴ ጀቴ ይሄን ታሰማሽ አንዴ ፍሪዬ ናይ ስታሊን ሓደ ከስምዑኩም ሓሊፍኩም ያኹም ኩልኩም አጀንዳ ገበርኩም አንዚያ እስክስምዑ ኣብ ትግራይ ዝኾነ ዘዋ ዝቃለስ ትኾይኑ ካብ ዝኾነ ዘዋ ብዙሕ ዝቃለስ ዝጋደን ትኾይኑ ዝኾነ ዘዋ ድማ ሕፅጥ ኢልካ ውፃእ እናተባሃለ ዝወፅእ እንተኾይኑ ፅባሕ ንጎ ዝኾነ ወረዳ ዝኾነ ዘዋ ናፀዋዕኹም ክትነብሩ ኢኹም ሕና ብግልፂ ኮይና ንዛረበ እዚ ኣብ ትግራይ ዝኾነ ዘዋ ዝቃለስ ትኾይኑ ካብ ዝኾነ ዘዋ ብዙሕ ዝቃለስ ዝጋደን ትኾይኑ ዝኾነ ዘዋ ድማ ሕፅጥ ኢልካ ውፃእ እናተባሃለ ዝወፅእ እንተኾይኑ ፅባሕ ንጎ ዝኾነ ወረዳ ዝኾነ ዘዋ ናፀዋዕኹም ክትነብሩ ኢኹም ተረዲካ ዲ ትርጉሙ ዝኾነ ከባቢ እዚ ናፀዋዕኹም ክትነብሩ ኢኹም ሕዚ ያው ንሱ ንመን ከባቢ ይብል ከም ዘሎ ርዱ እዩ ሕዚ ትፅውዕዎ ዘለኹም ከባቢ ሲ ሕልፊ ስለዝተጋደለ ሕልፊ ስለዝተዋግአ እዩ ሕዚ እውን ሕልፊ እንድሕር ወፂኡ ሲ ፅባሕ ነቲ ከባቢ እንዳለዓልኩምዎ ኢኹም ክትነብሩ እንዳፀዋዕኹምዎ ኢኹም ክትነብሩ እዩ ዝብለካ ዘሎ ተረዲካ ድዩ ዶልፊና እኔ ደግሞ ይላችሁ ይሄንን ኮንሴፕት ማን ያስቀመጠው ጭንቅላቷ ላይ እንኳን እሷ ትግርኛ ሀለማትል ሴትዮ ትግርኛ የሚያቅሰው ራሱ ኬት አመጣው ማን ያለው ለምንድን ነው ሶ ኢትስ ጉድ ባይ ዘ ዌይ ዶልፊን ወይ እሷ ሪፖርት ምናምን ከመደረግ ማለት ነው ምንድነው እኛ ሙር የመቀሌ ሰው ይስማ ካሁኑ ዳ አይሰለፍ ካሁን በፊትም ብለውታል ዳስ በዳስ ልገወሩ ወአዲ ዳስ በዳስ ሆኖ እዛ ነበርኩ ለቅሶ ያለ ማለት ነው ምን አለ መሰላችሁ ብዙ ጊዜ ስላለፈ ነገር ፎከስ አታድርጉ from now on ህወሓት በምን ይድናል ነው አይደለ የመቀሌን አታገለልኝም ብሏል አይደለ እንኳን አይታገልም ካሁን ወዲያ አይታገልም ከሱ ጋር from now on ነው ፖለቲካ የሚሰራበት ካሁን ወዲያ ለምን ክሬዲቱ ስለምን አይሰጣም ለምን ይደመሰሳል የተሰዋውስ አንዴ ፍሬ ያለፈውን ክሬዲት ከደመሰሰንማ የወልሽ ፍሬ እኛ ካሁን በኋላ እኮ ነቅተናል ማንም አይሄድላቸውም ካሁን በኋላ ለዛ እኮ ነው ተነጊፎ ወጪኔ እኮ ስለ ልበሳበስ ከዚህ ኾነ የተጀመሩ ቀደም ለፍቶ 17 ዓመት ቃልሲ ናኸባቢታት ናልተወሰኑ ከባቢታት ሓምል ተጋደሉ ዓምሉ ሞቱ መንጀሪን 4 ሕዋት ተቀቲላ ላውሉ ዲስኮሪ ነግሮና ሕድ ገዛይ ተቀተለ ዲዮ ሞተ ዲዮ ግን እዚ ልጸንሕ እዩ ምስራይ ውሎሚ ዕጥቅየ ውሎሚ ፖለቲካ ይኽእሊ ላተባሃለ ላተሰረሐ መጪ ግን ትግራዋይነቱ ግን ብትግራዋይነቱ ለይደራደር ግን ብዙ ከባቢ ስለለ ግን ስማስም ላወፀኳሲ ሕሩር ስለለኾነ ኣብ ከባይ ዕፅዋይሲ ጉድ ኢናርኢና አንተው ይገልጽዎ ነይሮም ለይምድጋም ተለይኾነ ድሕሪ ካዚ መከበር በከንፈር ደኾነ ወዲ ከተማ ኢኻ ወዲ ገለ ኢኻ ዕጥቆ ኣውሪዶ ኣትሒቱ እንታይ ድኾን ዶ ናዳጫትሮ ላተባሃለ ሰብ ወፂሉ ላተበሳበሰ እኳ ክነግረከ ምጸላኢ ተሓናኒቆ የካቲት 11 ኳሲ ብሙሸት ብለይቲ ተናቢቦም ሓዲሮም ባንዴራ ትግራይ ሰቂሎም ሓዲሮም ኣብ ኬብ ኢሎም ወሚዮም ለፒፒ ፒፒ መን ኢሎም ኮይኖም ሻዕብያ ዛኽን ክደግመሎም ይስምዕዋ ባይዘው የባለፈም ክሬዲት ከይድምሰስ ኣሕዋትና ይናሲኢና ደቂ መንደርና ማዓቢትን አይናሲ ዳስ በዳስ ገርምዋት መቀለ ተቀላላ የቆየ ነው አሁንም ማቆም አለባቸው የተናገራቸው ሰው ያለ አንተ ዋነ አጣውክብን ነው እዚ ጽናሐስ ከመት ግበር አንተ ወዝ ነገርኩም ዝነበርኩ ንሱ እዩ ቲ ምንጩስ ካብ እዩ ካብ ተቀዲሑ ተተሐሳስባ እዩ
بعل مريماوي تمالي متين زفترو يكونن تتحساس وقت فلتو وقت لكم ما وقولوا انت ايو اذا سبزي خمزي لا اختزارب كلا انت عبرس انتاي نيرو انتاي تسريحو تتحساس بايكم كوخت بلو زلكم سمعوا موزا سبزي تمالي زفترو يكونن سمعوا ودو كيحا ود درقي ود مولا ينو حاجه كبابيهم حاجه كبابيهم حجي تم تعسيبهم زلو وزم عصبات تحت عرات تحبوا زلو لحد عكابيهم عصبات سخاتكم استقارينا قتولوا محفرت مالتي محفرتي سخاتي هواعد يقطوروا محبر سموليو سمعوا دقوا يا عرب انت في هواعد توروا سمعوا ودو كيحا ود درقي ود مولا ينو حاجه كبابيهم حاجه كبابيهم حجي تم تعسيبهم زلو وزم عصبات تحت عرات تحبوا زلو لحد عكابيهم عصبات سخاتكم استقارينا قتولوا محفرت مالتي محفرتي سخاتي هواعد يقطوروا حتى عرب انت في هواعد توروا ودو كيحا سمعوا مبار سلامات سامي قلهم تايدي مسيلكم أوتي ما دك عبيتي ودك حياة ودك لمالي تارجت الجور وخل كذي أبوليتيكا لك نقول صاري حن شعرك إلا أنا حدا كذي كويس سلهم كيفي مو يميتقرز على عزي عولوا لي لأن بعلا سويت درجة أبو زي قطعمي إرترات بلاد تنكراتي تالعبيت قال مالي أنا بايزوي أنا إحنا خزكنا نقرأكم بتلي دك كتمات بحالو لا نعكم سب بوليتيكا تنعقو مالت بايزوي من نجار طفي ويخوني ود كتما صريح إلى بتجبار إلى أمبي عاوزين متين تروم باصل لنا فحيخوني ود كتما صريح إلى جن أبوليتيك علم جن بعمل لزي أنفارا ود فارا سلطان حزم عدي علميسهم كف بيلوا من يفلتات هاليوم يسلطاني هاليوم ود كتما تتحزم مودرن عدكم مكون سنيرة مودرن عد بك علم تايمس مستل الزمان يلخد عد ما زمنا نيرو بايزوي رأس الرسم يلوم الله أبي أحمد إنك خمين أقرأكم الله لا توم يخوني لتومنا أنا قل لتومنا قل لتوم عبيت سكوفو اللي بقى شو ما قل لك تخون تخوليهم لعادش مقل لنا تتقوم تخوليهم أو زنا خذ سرح السخات ممكن كتتعاطف أي تخولي ولا من لحقويو زي أتوم لا حيزومنا كوفي لمنا علم سوات لهم تون إحنا هنا نخل لاولو ود ندرتا ود قال ملا ود ريا لاولو جيتا شوي ود ورديكو أقمص إنهم يخوني كاو أتم بالعليسي يخولوا يوم جن بخباب يوم زم سوات يوم أمبي للي دورات يوني للي فات لورك إيكو صبوا صراحة لا صراحة يخوني موت يوم سبب لا تناتو عدل لا تناتو نتقرأ بوليتيكا لحميسهم أو زقود لو صحنا كو زم سوات يوم جن ساتن حدا خبابي بقى حدا جزي عفتو سلطان بقبيت أم حزام نايا مخلفت له وح لاولو ليس ساتم خالي سبب الفلت إلي ليس ساتم حساوي لمن إلي عدك تمرح تقل بقاتهم يتواهيلو بديزاين لتقمته نخذت راح يخوني ناقدم خالص لتجاويو أبغازي تاني مثل نور قول عني أو عبيتي لك 5 عامات خوينام لا وقصوا لنورو بزحات يوم بلهجهم بزقال ملهم أي تخلي عوي حنباشان بعوي سبيلي لا تبهلا سم لا وصلوا لمتا ودعدي ودبات سمو لا تقل شيء ود درج لا تبهلا ود درج ما منهم رخوني فلت تم درج البحالو درج بايسوي زيت إياه قفعين ججر أنا يقاوم أيه حدث وليد يخوني فوت يخوني الولد كابيته من ولد كافتو تياف رخوني نجر مكافت حاد اللي قال سل حاد عندهم توكسيك نجر كاوزي إخا كإخا أي بالي أنا إحنا إثيوبيا يعني نايلنا أمن تخينا كابيتم درجين تا ود درجين خاززو تارك على التفخا لقول مش مقا توليدهم للعوي ورأسهم كدن مقا بتعمي وانجا عين تغيير وصل ود درج مالتكم درجي ديكتاتور سلالنا برا بقى سمت تطمقوا والله مكا لمدخم يبقى عمز خازي لو تقدر يتبل باندا لاولكم كل تقراوي باندا غيركم خازي تقراوي خازي اللي نقح كله نقيحن ياسي كله تخفال مالت دي انا خازي ملت اكيد الدحرين على موصخم تخفلتي بالصقنا كفلك لا لها كومنت صح نير خاول خنا غزا مصي الدحرين لا مصخه خازي تقراوي بمول وخازي باندا خوينن سينغورناتا ديفينيشن كايت فولت ويجن قرحنتي قيم بقل حيسكم ولا عواخم ناياتاتكمين بتصايدل فين تا سيطاناويت ناب كيبي غيركا يا قيرانا بعلا غرا
انها من اللي زياتن عينه እንደገና صغير تطول بحال اكاونتا ስለልዕጽخሞ قالمل يعصون بي حد ارمجا نا اكاونت تعصو خالوت هم اللي زي ميزان للا طلقعتاني كان እንደገና ناياتن تعصو حمولالخا سرحا تسرح ግን ትውደብ تسرح مور تسرح ذا كل جግንነት ኣብ ማእከል መቀለ لسرحهم ወደቅ መቀለ አይነርሱይኮ አይርሰዒ በቃ አነሲ ንሽተቆል አርዛ ንሽተቆል አቀሽ ገወርት ባህል ቆል አቋሲ ለፒፒ ተአከው ፒፒታ ተቋስ ሃመ ገራ ረሰም ተዘራለም ነራ አፍት ማእከል መቀለ ያ ነራ ታወል ዓሳ ካዝቱ መቀለ ና ሁሉ ሰብ እخوخاوي ትግራዋይ በቃ ባዓላ ትግራይ ማለትስ ኣብ ማእከል መቀለ ያንያ ግን በቃ ለሚድኩም ልትወድ መቀለ ልክተሸማቀቆ መራቅ ተቆይና ለሃው አቅም ይውሊ ቪዲዮ ተካፋይ መጽ እስቲ ምን ይው ቪዲዮ ከፍቶታል ቪዲዮ ከይተከፈተ ወይ ይርኢላ ዶልፊን ቪዲዮ ካክታው ችግር ይውሊ አንድ ጊዜ ካሁን በኋላ ናተገባር ሰባት ይናን ሆን سقولكم موت يتولى جزعي يتولى ريبورت تجبر ريبورت جابرا كريكم يبيد خفيت حزب دنبي كلهم داغورهم دان لاولهم تموت عاوزين لعجرجر سيطان تهالي و كعجرجري مالتي ما نشولتي زغزازي سيطان للو كعجرجري زغزازي ما نشولتي لكم تصوعوا ود حراز نحوحات ما نشولتي ابزياتاتي هورايزن تبالنيا ابزياتاتي ورا هورايزن ياتكم زياورا ابزات 3 دوت سبزيا تاعتيو هولون أبزال على لا مالتي أبزال تعطيه نحن مزنا هورايزن نخفته هورايزن يلقوا مجمرة أنت نقوله هورايزن فري ميديا اللي لا دي أفريتهم لا وش تو بجمرة نفس channel تو بجمرة يا هورايزن لك زقنا جات ما قال مولونا ما قال مسوعتي الدخيماسي كحليلة كبللا مالتي اوكي هذه ابزاتاتيو ابزال عليها 3 دوت صوره ابزاتاتيو كاب تحتنياتكم ريبورت لبني ابزا دافلاغ لاتا مالتي ازيا ريبورت نخوا كاو عاوزينكم hateful and abusive content للوالدي abusive content and hateful ابزا 1 2 3 4 5ኛ ለላት ነخوا مالتي كاو نيكستولوا كاو ولا كومنت قال مل عدغو فيديوس ولا تنخو دولفين فيديو خاطفيو يرعل اطفيو ችግር ይውል አይ እዚያ ትገርዋ ቪዲዮ ትገርዋ ካብዚያ ኔክስት ውልዋ ካብዚያ ለሆነ ነገር ወላ ጻፍ ለሄት ፉል ይልኩም ወላ ጻፍላ ካው ሪፖርት ዳስ ዳን ሁሉም አንዚያ ነገርኩም ጻፍ ናይ ኮሜንት ነው ፒንግ በቃ ዶልፊን አጥፋዩ ቪዲዮ ዳን ወልዋ ምንም ችግር ይውል ካብሎም ድሕሪት ከምዚ አይና ንገብር ቀድምና ነዚያ ንገብር በድሕሪው ዲስላይክ ነገሩ ኤግዛክትሊ ዲስላይክ ለላጎ አርዮም ታ ወላ እንትን ገልከ ጽናው ያናም ዘሎ ኬቢ ምን ዶልፊን እንትን ፒንግ ወራ ናይ ኮሜንት ነው ያውዝ ኦኬ ፒንግ ወር ለሐደሻ ፒንግ ወር ነው ፒንግ ወር ዋና የኔ ያውዝና ታ ሪፖርት ጋር አንተ ليل كويو منم بزح خصاي زبل يقولوا بقى غيركم كله زي جبر النادي اسكي زغوركم اسكي حدا صحافو اسكي ተደርጓል ሰው ነው ያረጋው በ3 በ4 ነው የተደረገው ስርዓት ይኖራችሁ እንዴት ነው የማያረጋው ለማንኛውም ግን አካባቢ ምናምን የምትሉ እኔ አካባቢያችሁን ማቅላችሁ ነገር የለም ኢትዮጵያ ነው የምለው እንኳን አይደለም አካባቢ ትግራይ ላይ ማለት ነው በቃ ስለ አካባቢ አይደለም አንድ ጊዜ ነው ቆይ አንድ ጊዜ ልናገር አንዴ ልወጣ ነው አንድ ጊዜ ፈረ ስለ አካባቢ ምናምን ሰው ነው የሞተብንኛ እኛ ልንገራችሁ በቁስላችን ጠዋት ነስነስብን ወልዕና ተወልዒ ሞተውና ነህና አቤት አንዴ ለማረጋገጥ ብዬ ነው አንዳንድ ይጻፉ ለመቁጠር ክትከተል ይሆን እስከ ሓደ በቅንዕና እስከ ሪፖርት ዝገበርኩም ሓደ እስከ ጻፉ ሪፖርት ዝገበርኩም ትራይ ሪፖርት ዝገበርኩም ኦኬ ዳይ ዝፈልጠኩም መብዛሕትኩም ሳብ ሕጅር ገይርኩም ኣለኹም ኣነውን ገይረየ እሺ ኬቢ ናይ እንትንያ ኮሜንት ንያ ማ ፒንግ ወራ እንትን ጋር ኩሉ ምን ታንከራ ማለት እሺ ሰናህ እሺ ሓደ ኦኬ ቴንክ ዩ በቃ ዘለኹም ዝበዛሕኩም ገይርኩም ኣለኹም ዝተረፍኩም ገበሩ እንዳኣተኹም ቀላል ያ ብጣዕሚ ከምታ ሕጂ ዝኣተዋ ሆራይዘን ኢልኩም ሰርች ግበሩ ዩቲዩብ በቃ ናፍታ 3 ነጥብ ናብ ላዕሊ ዘላ ነትንኽዋ ሪፖርት ዩዘር ዝብል ክመፀልኩም እዩ ሪፖርት ትብሎ
دحار هيد فول قلقلت والزلا مبر شرشيتي دياتكم شرشيتي ديات هو هيدفون ان ابيزي كونتنت فلا لي باي بس قال لي ابسال سيت الله قال لي اي فلا لي ككمتي انا هيدفون اللي بقى بورو هيدفول تجمر نسان خو فيديو اللي لكم تصلكم في ديسكريبشن تدناكم تصحفوا تدناكم لحدا قوس وانا تزلوا تدخليكم ديسكريبشن تدخلوا كتصحفوا زغلو يصحفوا مالنا ناي مصحفوا ولا تصحفوا او كومنت زغبرتو حدا خباب مور فوكس يقبريو تصحف بزعبا متى يعمل خونا لكريو ولا تصحفوا لما ما كوبي لا غوركم صاروا تصقمي او كومنت يفلهم هو يسمحوني لك عبيت